فرصت نشده که دبرو باری. اینا درو میره میله. اینی لایت را سخت کد، گس پاک نیشو دادم. اینجی لایت سخت کد، خو یک دنه ازی چیکه داغ نیه. اینه کاج آورده پایا جان دیگه. تخت باریز ما چیز میگی. کوجم سیت اپ شد دیگه. حمید خنجقات جان خور جور کد. دینج که کدام قالینش بگیریم، شاید اون زوا بگیریم. هم رفتی TV گرفتی دیگه. می عدنان داغ کده. TV ر بور کد دیگه، پایاز یا الان ده جایش میشینه. پاکم چاره. چلو دیم. اینجا کمک بندی سوران بلدی پایا. وقتش صبح شم بخیر، روز شم بخیر. انشالله یک روزی خوب خوش داشته باشی تمام از ما ده هر جایی که استی. ما دیشو جانم خوب نبود. یعنی جانم خوب نیه. دیگه آش پختک دادم، سماش سر کار برده نمیشه. دیگه دال بندی اشتم تا نیم ساعت را پختم شده، نیم ساعت 35 دقیقه. امی چیزای اشتم پخته شنه دیگه. از بعد صبحانه بنا جور کنم تا پویا ری میشه بخیر سنی کار دیگه. از بعد دیگه شم میشه نانی بلده کار نداشت دیگه، ما گفتم بندی ساده بخوره. قیلک دو انداز کدم دیگه. امی اینا نیر بینم تا پخته شنه، ما چای مای جور کنم دیگه. انشالله یک روزی خوب خوش را داشته باشی تمام از ما ده هر جایی که استی دیگه. صبح شم بخیر دیگه. اینی امروزم میا بخیر چیز منه، امی اینی بله ازی تیبل که استه چراغ شی می‌زنه دیگه. یک چند دانه چراغ ده لندری می‌زنه اینجی دیگه. بخیر باز کوج میا، کوج بلده اینجی سالون گرفته دیگه، خیلی ضرور بوده دیگه. و امروز دلیوری منه. باز بخیر چوکی هم تو تیبل بور بگیری دیگه. امی کم کم درو هم جمع مونیم، کارم که جمع شموم کم کم که شاپینگ کدیم و دلیوریش گفته بیره. یعنی حالی تمامیش گفته ما صبح مایی دیگه، 8:30 بجه گفته دلیوری خو تا 11 تا چند گفته میری دیگه. بیر کوج موج اینجا تا کنه، باز بیگاه بخیر پایا از کار مانده که بعد واز کنه دیگه. امت ده خلاص شده بخیر خانه دیگه کارایشی. اون دو الماری منده که اور صبا میا می‌زنه دروازه‌ش بخیر دیگه میشه خلاص دیگه. موضوع بعد کارای بروش شروع میشه، صفایی دیگه. کار نی، خیلی تغییرات قدر آورده خانه. اینه دیگه تا اون زو الماری منده بخیر که جمع شنه دیگه. کوج والا آمدک. G'day, how are you? Good, how are you? Harvey Norman deliveries. اشت که دروازه رو واز اشتم. اون آمد دیگه دلیوری والا. ترک آمد، موتر که کوچار بیره. یعنی لایت ازی اینجا استه که اینان میا بخیر می‌زنه. یعنی اینجا بله سر ازی تیبل می‌زنه دیگه. اونا تازه هم دوته. او نه، بیره گفتم بیره اینجا تا کنه. اون دندغرا ده بروی دیگه که بار باید پرتو کنی. تا کنه بیره. اینجا گفتم بیله که اینجا بلده امزی سالون است خوب نزدیک. زوریا گفته تو فرشای خو بدل کو. به پیشنه ویدیوم گفتم، میالم میگم آستا آستا تمام چیز را وقتی که فرصت شی بودک باز بخیر بدل نم. لیکن ما ای قالین خیلی خوش درم، قالین سایلای اول ما که ما زندگی شروع دادم، خیلی دوست درم ایرا. بیگاه Just put it all here for you. Okay, sure, sure. خیلی ها پرسان داده که شما چند مصرف کدین ده بله خانه خو. باز ما بخیر از روزی که گرفته تا امروز را همی مصرف که امسال کده بخیر بله شی. بس خنجقشی موگیم دیگه. اونو دیکورم کور تا حالی نگرفته دیگه. هیچ فرصت نشده که ده برو باری. اینا درو میره میله. برو تر است، باریش که شام زو شربت چیزای کوچک لود نمی‌تونه رزه رزه پای کنه. بخیر، بیگاه که واز کدی، جور کدی، از بعد بسان قضیه شیم نشون دیم دیگه، یال یاد رو میره. بیلا این تمامیش رو اردک تا کد، از هوینامن پایا گرفته دیگه. بخیر، بیگاه باز بیره سخت کنه دیگه، جور کنه کوچا رو بخیشی دیگه. ده خوشی استفاده کنی. تمام از ما. پایم تازه از کار آمده دیگه، ما اپایمنت داشتم، تازه آمدم. اینی لایت را سخت کد، گس پاک نشو دادم. اینجی لایت سخت کد، تخت خیلی نیزی چیکه داغ نیه. یعنی کاج آورده پایا جان دیگه. تخت باریز ما چیز میگه. تخت. اوه، چه خوب شه. اوه، ماشاءالله، از این آوردین، از این کوچ خوب شه. راستی؟ پایا گسپا دی بیگام که سیاه هم، ما گفتم سیاه نباشد. گفت پایش دم نه جیب شه پایا. نه، گفت اگر سامان دم نه شک دنزی بسته. گسپا گفت منه نوزوی اگر گم بود نه، تای چوکی. لایت رم سیده دیگه. واو، خیلی خوب شه. چه؟ خوب کدی. اگزاش نشنده تا بالی دیگه. سپاه به نظر میشنه بخیر دیگه. رو دیگه کارای خانه هم خلاص شد مورا بخیر. کوجم سیت اپ شد دیگه. حمید خنجقات جان خو جور کد. اینی هم کوج نو از مو. انشالله که ده خوبی ده خوشی استفاده کنی دیگه. بخیر اونو اگزاز مگزاز که جور شد، از بعد اونو دروازه الماری که جور شد، شما خیلی زیاد کتدین که نشو بدین، هم چور کن. بخیر باز کم کم ما قشم شریک نو. اینه دیگه. اینه کمپلیت شده. قد اینی تیبل میبل جور شنه دیگه بخیر. انا انجوی نی؟ اما صدقیت شنه. موره ایشته که بوری ده دکان شاپینگ کدو، بلده خرید. سلام دوستای خوب و نازنین، امیدونم که جور باشین ده هر جایی که هستین، یک زندگی خوش و آرام داشته باشین. خنجقه عزیزای خوب، دیالم موره ایشته ما پایا جان، حمید جان، امروز نایا جان ره ایشته که بوری کمک خرید کنی، بلده نایا بید مید توخ کنی دیگه. اگر شدک دیگه چوی میوی ده کار از ما بود بیروشتک دیگه. اصلیش ری که بوری بلده خانه زمان علم که قالین بگیری. بخیر سپا شو رهی اونجی اولی مبارکی شیم. مو خنجقه خانه حاجی لالیم ازجا، لالیم مامای حمید جان خاله شی بخیر است رفته دیگه، لانگ ویکند چکر رفته ادلاید وانی دیگه. باز با بخیر که ما دز بعد مورا دیگه. امزو خاطر مو خنجقه خانه حاجی لالیم یال موری بوری اونجی. زمان لالی خزان گفته بای از دل قالین خوش کنه. قالین چی گرفته، باز بخیر سپا شو موری مبارکیش دیگه. قنجقه از ما باشین که ما از کار نم چیز جور نم بخیر دیگه. خانه زمان لالیم دیگه خره اوش نیه، ما سپاس کار نم تمامیش قنجقه شما شریک نم دیگه. انشالله که شما انجوی کنین دیگه. بری دیگه بخیر دکان. پایا جان درایو نه. انایا. سلام دختری گلم. سلام جان، سلام یوتیوب فمیلی، سریع پایم سابسکرایب کنین، لایک کنین، خوش باشین. امروز بلیس زمان لالی قالین می‌گیری، بلیس ما بید می‌گیری. هم تی‌وی می‌گیری از خاطر امو نیو تی‌وی از مو ورک نونه از خاطر کجیز. خب دیگه. Maybe اینترنت. باری؟ آره. آتر خاطر خوش تری آبایه. اردوشم. نه، نه. از راست. اساس اردوشم. نه، خدا بلده یوتیوب فمیلی خو ما چه ریکو تمام میرم. تمامی تو قدر خوش تره نه؟ بری بخیر دیگه. بری دیگه بخیر. انشالله شما انجوی کنید از ویدیو ها دیگه. اینجا قالین خشک کنه. ویکتوریا مارکت. ده اینجی که کدام قالینش بگیری، شاید اونزوا بگیری. No, like the shopping center. بیخی شک دیگه خیم باز گیر کده. یه الماری دیگه چه. بور بلده نیا بید میت بگیری. اینجا ما قالین گرفت، یه الماری دیگه شاپینگ های کنی. ما اینجا امده که یک دانه چوی بگیریم بلده خانه. چوی بیروش دادک، دو دانه بودک، دویش نو نو مقصد سوستو زداد، پنجه زداد میده کدک، بیرو کد. خیلی فدم میه. Yes, میده کد؟ کی میده کد؟ رفتی چوی گرفتی دیگه. می عدنان داخت کده. چوی گرفتی آوردی دیگه. یعنی چوی رو قدر قیمت خریدی که سونی اونجا بودک ده او تیبل، اونجا شی زوستوک میمانی ده در قنجقه پنجه زد، ریشک زد. دیگه بیچاره کار داغ میشه، اون تصویر نمایه. ده دیلم تفید که زوستون ریزه ریزه کد، پنجه نان زدد. اینیشم کسته چیز است دیگه. ایشم اونجا دمی قخشه خانه دمی چیز اونجیش تصویر میه، مقصد چیزه خرابه دیگه. کوش موش خریدی. اینی پایا سخت نه بخیر. چویر بور کد دیگه، پایاز یا اینان ده جایش میشنه. ما مورم دیگه کنم دیگه گراج. تا خود اور پایاز کنم. نور چیز نبرنه. از دیگه چوی. منیر بیل دیگه ده جایش. حمید مبارک شنه چوی تو. خو فوتی داخت دیگه اینا دی.